نا فنکشن ہویا، تے اج نیکسٹ کیڑا فنکشن؟ اج اے دوستاں واسطے ہے۔ اے بس مئیاں لگ جانا بلایا ہوا۔ ٹھیک ہے۔ نال ہی او کیڑی جگہ تو بلائے نے؟ اے جنے گجرات، بھیمڑ سائیڈ نے کچھ۔ ٹھیک ہے۔ تے ماہیے وغیرہ پڑھسن؟ ماہیے انہاں نے کافی مشہور ہے۔ کوئی تاراں لشک دیاں، ذرا منہ کہو نا، کوئی تاراں عشق دیاں۔ ہائے خطیب جی۔ جی، جی۔ تیری وے میں نبض ویکھی۔ او تیری وے میں نبض ویکھی، تینوں مرضاں نے عشق دیاں۔ تیری، میری مندری پے گئی ہے، گھر سجنا دے گئی ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں نعمان مغل، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ جناب، اس ٹائم اساں موجود ہاں خطیب بھائی، کتھا موجود ہاں؟ برٹی۔ برٹی، عتیق بھائی ہوراں نے گھر۔ تحصیل کٹھاڑ۔ ٹھیک ہے۔ ضلع میرپور۔ ضلع تحصیل کٹھاڑ نہیں، تحصیل ڈڈیال ہے۔ یونین کونسل۔ کونسل کٹھاڑ کی نا تحصیل ڈڈیال بنائی گئی نا۔ تے باقی دسو کہ اج نا کیا بس اج کیا ہے؟ اج نا سین یقین جانو کہ کافی زیادہ مزہ آیا ہے۔ پچھے کری بھنگڑا لوکاں نا تکنے، تساں وی چنگا بھنگڑا پایا۔ بالکل۔ شاہ صاحب ترے تو تمبو پاڑنے پڑنے بچے۔ بالکل جناب، اج بہت بھنگڑا پایا، خطیب بھائی بہت زیادہ پایا۔ ہن فائر ورک کی تیاری ہوئی ہے، بھائی ہور پچھے جوساں کریٹ چایا لے جانے۔ شاہ گولیاں۔ او آتش بازی ہوسی جناب، ٹھیک ہے، تے ہن جیڑا نا پہلے ہوئے نا بھنگڑے، بھنگڑے تو بعد آتش بازی۔ جی، بالکل۔ ہاں، شاہ جی، کون بولنے، کیا وجہ؟ بولنے ہیں، میں اساں تکنے ہیں، فل جن لائی کھڑا تھا، 2-4 فٹ چکی گئے۔ اچھا، اچھا، اے جناب سٹیج لاسن کیاں کہ شعر آنا پروگرام ہے جناب۔ تے اے فیضان صاحب تکی سکنے ہو جناب، انہاں سامان شمان چایا، نسو نس ہی لگے ہوئے، دوڑو دوڑ۔ تے جناب شادی وے اور سارے دوڑو دوڑ نہ کریں۔ گٹکو کیا ہے؟ گٹکو ڈھول وچ کیا، کس طرح بجنا ہے؟ چڑھی نی لگی سون دی چڑھی، میں وی چڑھاں کوٹھے، توں وی چھت تے چڑھی۔ رنگ دے انار ہوندے فیضان جی۔ قتل وی او کردے، قتل وی او کردے، او جیہڑے جگری وے یار ہوندے۔ ہتھ میری، ہتھ میری مندری پے گئی اے، گھر سجنا دے رہ گئی اے۔ ہتھ میری، ہائے ہتھ میری، ہتھ میری مندری پے گئی اے، گھر سجنا دے رہ گئی اے۔ کاری اشارہ دا، کوئی کاری اشارہ دا، کوئی کاری اشارہ دا، کوئی کاری اشارہ دا، کوئی کاری اشارہ دا۔ مدیب حسین جی، مدیب جی، کوئی کالیاں شرارتاں۔ بولو نا، کالیاں شرارتاں۔ لبھدے ہی لبھ رہ گئے۔ مدیب جی، کوئی کالیاں شرارتاں لبھدے ہی لبھ رہ گئے۔ او تیری اکھ دیاں کیا باتاں۔ میری، میری مندری ڈھے پئی اے، گھر سجنا دے رہ گئی اے۔ ہتھ میری مندری ڈھے پئی اے، گھر سجنا دے رہ گئی اے۔ فیضان جی، کولے وچ، کولے وچ دہی ماہیا۔ اچی بولو نا۔ دہی ماہیا۔ مکھی تیرے منہ تے بوے، مکھی تیرے منہ تے بوے، او سانوں پجدی نہیں ماہیا۔ ہتھ میری، ہتھ میری مندری ڈھے پئی اے، گھر سجنا دے رہ گئی اے۔ ہتھ میری مندری ڈھے پئی اے، گھر سجنا دے۔ ادریس اعظم جی ٹک ٹاک دے فین ہوندے۔ او بندے نہیں او لبھدے، او بندے نہیں او لبھدے، او جیہڑے دل دے بے چین ہوندے۔ ہتھ میری، ہتھ میری مندری ڈھے پئی اے، گھر سجنا دے رہ گئی اے۔ ہتھ میری مندری ڈھے پئی اے، گھر سجنا دے رہ گئی اے۔ پائے ہوئے نی، کالے کپڑے پائے ہوئے نی۔ لطیف بھائی جی، کالے کپڑے پائے ہوئے نی۔ ساڈے نالوں غیر چنگے، ساڈے نالوں غیر چنگے، کالے کپڑے پائے ہوئے نی۔ لطیف جی، ساڈے نالوں، ساڈے نالوں غیر چنگے۔ لطیف بھائی، میں سن گیا، پلیز۔ ایتھے آؤ میرے کول۔ ادھر آ جاؤ۔ ترمے، ترمے۔ آگے، آگے۔ ادریس بھائی، کالے کپڑے پائے ہوئے نی، کالے کپڑے پائے ہوئے نی، کالے کپڑے پائے ہوئے نی، کالے کپڑے پائے ہوئے نی۔ لطیف بھائی، ادریس بھائی، کالے کپڑے پائے ہوئے نی۔ ساڈے نالوں غیر چنگے، ساڈے نالوں غیر چنگے، جیہڑے کرسیاں تے بائے ہوئے نی۔ اے میری، اے میری مندری ڈھے پئی اے، گھر سجنا دے۔ اے میری مندری ڈھے پئی اے، گھر سجنا دے رہ گئی اے۔ برٹی گراں توں میں چاہ پیتی، برٹی گراں توں میں چاہ پیتی، برٹی گراں توں میں چاہ پیتی، برٹی گراں توں میں چاہ پیتی۔ عتیق جی، تیریاں من من کے، تیریاں من من کے اساں زندگی تباہ کیتی۔ تیریاں من من کے اساں زندگی تباہ کیتی۔ تیریاں من من کے اساں زندگی تباہ کیتی۔ بریانی تے نال پکوڑے۔ ہاں جی خطیب بھائی، فنکشن ہویا اینڈ تے ہن لاسٹ پر۔ آج سرگی دیاں کن تے بجنے ہی رہے سن۔ اچھا۔ میں قصیدے سویرے نہیں پڑھنا رہے سن۔ اچھا۔ میں یہ سنتے جی، ہن ایسا ہے کہ باقی ہن کھانے آئی گئے چاول تے